سیاحتی دمگانی وشنودی ءِ مراد اے دمگانی صفائی ءُ ڈولداری ایر کنگ ءِ پابندی انت، چوشکہ ماحولیاتی شعور ءِ وسیلہ ءَ اے دمگ محفوظ ایر بیت کناں، دانکہ آیوکیں نسل ءِ واستہ اے دمگ وتی وشنودی ءَ برقرار ایر کت بکناں۔ 35می نیشنل گیمز ءِ باکسنگ مقابلہاں بلوچستان ءِ باکسراں جوانیں کارپد پیش داشتگ۔ مردیناں یک سلور ءُ دو برانز میڈلز کٹتا۔ زالبولانی کیٹگری ءَ ہچ میڈل نہ رستگ۔ مجموعی وڑاں دفاعی چیمپئن پاکستان آرمی مردین ءُ زالبولانی دوئیں کیٹگریاں 12 گولڈ میڈل کٹتگ ءُ اولی پوزیشن گپتگ ءُ جنرل ٹرافی وتی نام ءَ کتا۔ کشمور ءِ کوچگ وریوکان ماچی ءَ گورنمنٹ پرائمری اسکول دین محمد ملک بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ اسکول ءِ بلڈنگ پرشت پروش انت۔ چکانی واستہ واش روم ءِ آسراتی ہم نیست۔ ٹھٹہ ءِ دمگ ڈی اے موری ءِ نزیک ءَ دو براتانی نیام ءَ جنگ چوپ بوتگ، تیرگواری ءَ دوئیں برات بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی چہ بیلچہ برادری ءَ انت۔ تیرگواری ءِ ویل ذاتی دژمنی ءِ سبب پیش اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ترک صدر رجب طیب اردوان ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں رہشوناں پاک ترکیہ ءِ تاریخی ءُ برادرانہ سیادی ءِ اہمیت ءِ اعادہ کتگ۔ مزن وزیر ءَ سیاسی، توانائی، اقتصادی، دفاعی ءُ سرمایہ کاری روابط گیش مھکم کنگ ءِ عزم کتگ۔ پاک ترک جے ایم سی ءِ 16می دیوان ءِ سرا اظہار اطمینان ءِ درشانی کتگ۔ بلوچستان ءِ ضلع اوستہ محمد ءَ زمستان ءِ آہگ ءَ گوں لنڈا بازار پچ بیتگ، بلے گران نہادی ءِ سبب ءَ گد ءُ پچ مہلوک ءِ قوت خرید ءَ چہ ڈن ءَ۔ شہر ءِ لہتے جاہاں اسٹالز ءُ دکاناں اے رندی ماحول ءِ ردا رش گندگ نہ بیگ ءَ انت۔ کے پی کے ءِ وزیر سہیل آفریدی ءَ گوشتگ، این ایف سی دیوان ءَ صوبائی حقانی واستہ سب کمیٹی جوڑ کنگ بوتگ، اے جوانیں عملے۔ صوبائی حقانی واستہ درستیں سیاسی ءُ قانونی راہ گرگ بیت۔ سب کمیٹی ءِ سروکی ءَ صوبائی مشیر ہزانگ، واجبات ءِ سفارشات پیش کنگ بنت۔ بنجاہی ادارہ شماریات ءَ گران نہادی درگت ءَ ہفتہ وار رپورٹ شنگ کتگ۔ ہفتہ وار رپورٹ ءِ ردا گران نہادی 0.03 درسد کمی ریکارڈ بوتگ۔ رپورٹ ءِ ردا ملک ءِ گران نہادی مجموعی سالانہ شرح 3.90 درسد بوتگ۔ یک ہفتگ ءَ 12 وردنی چیزانی نہاد ءِ تہا گیشی بیتگ۔ نصیر آباد ءَ نرسنگ کالج ڈیرہ مراد جمالی ءِ چیردستی ءَ یک روچی سیمینار برجم دارگ بیتگ۔ سیمینار ءَ نرسنگ ءِ ارزشت، شعبہ ءِ بابت ءَ آگاہی ءُ فارغ بوتگیں نودربرانی واستہ نیکی واہش پدر کنگ بیتگ۔ دری کارانی بنجاہی وزیر اسحاق ڈار ءَ ایران ءِ دری کارانی عباس عراقچی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اشک آباد انٹرنیشنل کانفرنس آن پیس اینڈ ٹرسٹ ءِ نیام بوتگ۔ دوئیں دری کارانی وزیر پاک ایران دو نیمگی کمک ءُ دمگی جاورانی بابت ءَ گپ تران کتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ جماعت اسلامی بلوچستان ءِ نائب امیر بشیر احمد ماندائی ءَ پریس کانفرنس ءَ گوشتگ، نصیر آباد ءِ امن ءُ امان جاورحال تشویشناک حداں ہراب انت۔ ہمودا شہری، تاجر، صحافی، ٹرانسپورٹر، ملازمین شدید عدم تحفظ ءِ آماچ انت۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ما شش نوکیں فش فارم جوڑ کنگ ءَ ایں، اے یک مزنیں پروجیکٹے۔ ماہی پروری ءِ شعبہ ءَ بے پناہ صلاحیت ہست انت۔ دمگی فارمز ءَ ہمک ممکن آسراتی دئیں۔ آئی ءَ گوشتگ کہ ماہی پروری شعبہ ءِ تہا جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج زورگ بیگ ءَ انت۔ الیکشن کمیشن ءَ کوئٹہ ءِ بلدیاتی گچین کاری ءِ واستہ 2870 امیدوارانی کاغذات نامزدگی درست قرار داتگ۔ 329 امیدوارانی کاغذات نامزدگی واتر زرتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلدیاتی گچینکاری ءِ واستہ 2541 امیدوار میدان ءَ ہست انت۔ 641 ءَ بگر 515 وارڈ امیدوارانی نیام مقابلہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکمانستان ءِ فورم ءَ چہ تران کنان ءَ گوشتگ، ناشرکاری نوکیں ہترہ افغان سرزمین ءَ چہ پیداک انت۔ میان استمانی برادری افغان حکومت ءَ آئی ءِ ذمہ داری سرجم کنگ ءِ سرا زور بداں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ سلامتی کونسل ءَ اہمیں کرد پیلو کتہ، غزہ جنگ بندی ءُ امن ءِ کوشستانی تہا حمایت کتہ۔ کراچی ءِ دمگ سپر ہائی وے بحریہ ٹاؤن ءِ نزیک ءَ تیز روکیں کار گاڑی ءَ گوں اشتاتگیں ٹرک ءَ ڈک داتگ، چرشی ءِ سبب ءَ زالبول ءَ ہوار سے مردم بیران، یک مردمے ٹپی۔ کراچی اسکول آف آرٹس ءِ رنگارنگ ایگزیبیشن برجم دارگ بوتگ۔ نمائش ءَ ملک ءِ نامداریں ازمکاراں وتی پینٹنگز ءُ آرٹس ءِ نمائش ءِ واستہ پیش کتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ ہاسیں شرکت کتگ۔ ایگزیبیشن ءَ بلوچستان ءِ ہیروز، روایت ءُ دود ربیدگ ءِ مبنی آرٹ ءَ مہلوک ءِ دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ کراچی ءِ دمگ باڑہ مارکیٹ ءِ نزیک لوگ ءَ گیس لیک ءِ سبب ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ آسر ءَ سئے مردم ستکگ ءُ ٹپی بوتگ۔ ٹپیاں عباسی شہید ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ لاہور ءِ سرکاری ہسپتال ءَ مونکی پاکس ءِ سئے نوکیں کیس رپورٹ بوتگ۔ چرشی ءِ سبب ءَ جان سلامتی ءِ درگت ءَ الرٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا دو نادراہانی تہا وائرس ءِ تصدیق بیتگ، جبکہ سیمی زالبول۔ کراچی ءَ آیوکیں چیزے روچ ءَ موسم ہشک ءُ شپ ءَ سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں سے روچ ءَ کم از کم درجہ حرارت 12 بگر 14 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔ مروچی شہر ءَ موسم جمبر ءُ ساچان، شنبے ءُ یک شنبے ءَ شہر ءَ سہب ءِ سرا مچ بیت۔ کراچی اسکول آف آرٹس ءِ رنگارنگ ایگزیبیشن برجم دارگ بوتگ۔ نمائش ءَ ملک ءِ نامداریں ازمکاراں وتی پینٹنگز ءُ آرٹس ءِ نمائش ءِ واستہ پیش کتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ ہاسیں شرکت کتگ۔ ایگزیبیشن ءَ بلوچستان ءِ ہیروز، روایت ءُ دود ربیدگ ءِ مبنی آرٹ ءَ مہلوک ءِ دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ ہرنائی دمگ شاہرگ ءَ حاجی حمید ءِ کوئلہ کان ءَ بانڈ مان کپگ ءِ سبب ءَ دو کان کن بیران۔ ریسکیو ٹیمانی ردا دوئیں کان کنانی لاش آہانی ہمراہ وتی کمک وت کشگ بوتگ انت۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ کوٹر بنگالی پاڑہ ءَ ٹینکر ءِ ٹکر ءَ 12 سالی چکے بیران۔ پولیس ءِ ردا 12 سالی چک ءِ پجار فرحان ءِ نام ءَ چہ بیتگ۔ ایف آئی اے ڈائریکٹر جنرل رفعت مختار ءَ ایف آئی اے بلوچستان زونل کارگس ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ زون ءِ کارپدانی بابت ءَ بریفنگ دیگ بیتگ۔ بریفنگ ءِ ردا اے سال ءَ حوالہ ہنڈی ءُ درقانونی کرنسی ایکسچینج ءَ ہوار 112 ملزم دزگیر کنگ بیتگ۔ معروف کتھک ڈانسر ءُ نامور سماجی کارکن شیما کرمانی ءَ بلوچستان ءَ چہ نوجوان بچکاں جبری بیگواہ کنگ ءِ درگت ءَ وش نیوز ءَ گوں گپ تران کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چہ جبری بیگواہ کتگیں ورنائیں بچک ءِ معاملہ ءِ سرا کراچی پریس کلب ءَ پریس کانفرنس برجم داریں۔ شیما کرمانی ءَ سندھ پولیس ءِ نیمگ ءَ چہ مبینہ تشدد ءِ نشانگ ہم جوڑ کنگ بیتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءِ سروکی ءَ این اے 251 ءِ 22 پولنگ اسٹیشن ءَ 18 دسمبر ءَ دوبر گچین کاری ءِ بابت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ الیکشن کمیشن، انتظامیہ ءُ پولیس ءِ واکداراں بہر زرتگ۔ بریف ءَ گوشگ بوتگ کہ گچین کاری سامان ریٹرننگ آفیسر ءِ دست ءَ دیگ بیتگ انت۔ بیلجیم ءِ بنشہر برسلز ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ عراقی ہم منصب جنرل عبدالامیر الشمری ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں رہشوناں پاکستان ءُ عراق ءِ وزارت داخلہ ءِ کمک ءَ پائیدار ءُ مؤثر جوڑ کنگ ءِ سرا تپاک کتگ۔ ڈیرہ غازی خان ءِ ضلع کچہری ڈن ءَ پیشی ءِ سرا اتکگیں مخالفین ءِ سرا ملزمان ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو مردم ٹپی بوتگ، ہماہاں بنداتی طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔